اهو ڏهاڙو قيامت وارو به اچڻ وارو آ. حساب وارو، ڪتاب وارو، پڇاڻي وارو، ليکي چوکي وارو ڏهاڙو، جنهن کي خلق کي خالق جي اڳيان، ماڻهن کي مالڪ جي اڳيان حاضر ٿيڻو. اهو ڏهاڙو الله جي عدالت لڳندي، رب فيصلي ڪرڻ واري ذات مالڪ جي هوندي، اتي نه رشوت هلندي، نه اتي سفارش هلندي، نه اتي ڪنهن به قسم جو ڪو پئسو ڏوڪڙ هلندو جيئن دنيا جي ڪورٽن ۾ هلندو آ، اها عدالت واري ڪرسي تي منهنجو الله پاڻ ويهندو ۽ هر انسان کي الله جي حاضري ۾ پيش ٿيڻو آهي. ان ڏهاڙي جي لاء الله تبارڪ و تعالي جل شانه قرآن پاڪ جون کوڙ ساريون آيتون هن. نبي پاڪ سهڻي سردار جون بي شمار حديثون آهن، جن ۾ ان حساب ڪتاب ۽ پڇاڻي جو الله ۽ ان جي حبيب اسان کي اطلاع ۽ آگاهي ڏني آ، پر ان قيامت جي ڏهاڙي جو هڪڙو گوشو توهان جي اڳيان بيان ڪندس، هڪڙي جهت ته ان ڏهاڙي تي ماڻهن جو حال ڇا هوندو ۽ ان ڏهاڙي تي مديني واري سائين جي ذات جو شان ڇا هوندو. خدا خوش ڪندو. جي ڳالهه وڻي ته چئو سبحان الله. جي وات ۾ مڱ پيل نه ٿو ته چئو سبحان الله. الله ڪندو محشر ۾ مديني واري جي رحمت جي ڇپر ۽ ڇانو هوندو. جنهن نبي جو اڄ اسان ميلاد ٿا ملهايون، جنهن حبيب جي اچڻ جون خوشيون ٿا ملهايون، جنهن سهڻي نبي جي آمد جا جشن ٿا ملهايون، ان نبي جو شان، مان، مقام هتي به اعليٰ آهي. هن جهان ۾ به مديني وارو سائين بي مثل بي مثال آ. پر سهڻي نبي فرمايو ته انا سيد الناس يوم القيامه جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو ته مان محمد سڀني جو سردار هوندس. سردار ته هتي به آهي، اڳواڻ ۽ سرواڻ ته هتي به آهي، پوء قيامت جو ڇو فرمايائين؟ ڇو ته هتي هزارين ماڻهو آهن جيڪي سرداري نه ٿا مڃن، چون ٿا نبي اسان جهڙو آ، نبي اسان وانگر آ، ڇو ٿا خوشيون ملهايو، ڇو ٿا ميلاد ملهايو، اعتراض هن، انڪار هن، پر اهو ڏهاڙو هوندو عدالت جو، انصاف جو، ان ڏهاڙي تي سڀ ماڻهو ڪٺي هوندا، هر ڪنهن کي خبر پوندي ته محمد مير جو شان ڇا آهي. سبحان الله. بابا ڏاڏا اڳ ۾ گذري ويا. اسان جا ڏاڏو پڙ ڏاڏو توهان مان ڪنهن ڪونه ڏٺو هوندو. تڙ ڏاڏو ته ڪنهن نه ڏٺو هوندو کڻي پڙ ڏاڏو ڪنهن ڏٺو هجي. اهي جيڪي اڳي گذري ويا اسان جا اڳيان نسل وري اسان پنهنجا پٽ ڏسون ٿا پوٽا ڏسنداسين الله ڪندو پڙ پوٽا به ڏسندؤ. پر پر پوٽن کان پوء توهان جو نسل جيڪو ايندو اهو اسان نه ڏسنداسين ڇو ته ايتري عمر ڪونهي، نه اڳيان ڏٺاسين نه پويان ڏٺاسين، پر قيامت جي ڏهاڙي توهان جا اڳيان به توهان سان گڏ پويان به توهان سان گڏ. هي رڳي خشڪ ڪو نه هوندا، رڳي مهر ڪو نه هوندا، رڳي سنڌي ڪو نه هوندا، رڳي بلوچ ڪو نه هوندا، رڳي پٺاڻ پشتو ڪو نه هوندا، پر پوري انسان ذات هڪڙي ميدان ۾ ڪٺي هوندي، زمين ٽرامي جي هوندي، سج گراٺ جيترو قدر مٿو بيٺل هوندو، پگهر ۾ ماڻهو ائين پچندا، ڀڄندا، پچرندا. جيئن ڦلا ڪڻاهه ۾ ٽچڪندا آهن. مٺا، هينئر جلسي جي گرمي آ پر هوا به لڳي ٿي پئي. الله جو فضل آ پر هيء گرمي به سهي نه ٿا يار اڄ ته دلبر سائين ڏاڍي دير ڪئي آ. يار گرمي ڏاڍي آ. هيء گرمي گهڙي کن جي سهي نه ٿا سگهون، پر مٺا اهو هي جيڪو سج آ نه اسان کي ڪروڙين ميل پري آ. ڪروڙين ميل. ۽ هيء زمين مٽي جي آ. پر جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو، هيء زمين مٽي جي نه هوندي، ٽرامي جي هوندي. ٽرامو تپندو آ ۽ سج گراٺ جيترو قدر مٿون بيٺل هوندو ۽ تپش ٿيندي ۽ گرمائش ٿيندي. ماڻهو سڀ ڪروڙين اربين انسان گڏ هوندا، هڪڙي ماڻهن جي تپش، ٻي سج جي تپش، هيٺون ٽرامي جي تپش. ان ڏهاڙي تي ماڻهو پچندا، ڀڄندا، پگهر ٽمندو، وري هر ماڻهوء جي بدن جو پگهر ان جي بدن سان چهٽيو پيو هوندو. هتي پاڻي اچي ٿو وهي ويو نه، پاڻي وهي ويو نه، اتي وهندو نه، هر ماڻهو جي بدن جو پگهر ان سان چنبڙيو پيو هوندو. ۽ جيڏي مهل پاڻي گرم ٿيندو، تپندو، توهان حساب لڳايو ته ان وقت ۾ ماڻهن جو حال ڇا هوندو. اڄ ڪلاڪ جي گرمي سج جي سهي نه ٿا سگهون، ٻه ڪلاڪ ويهي نه ٿا سگهون، اس ۾ ڪاڙهي ۾ ماشاءالله هتي ته سهڻو ڀلو شاميانو لڳو پيو آهي، پر ٻاهر ڪاڙهي ۾ وڃون ته پنج منٽ به بيهڻ ڏکو لڳندو، پر ان ڏهاڙي تي ڇپر نه هوندو، ڇانو نه هوندي، اجهو نه هوندو، شاميانو تنبو نه هوندو ۽ ماڻهو ائين کلي سج جي هيٺان بيٺل هوندا. ۽ اهو ڏينهن ڪيڏو هوندو؟ قرآن فرمائي ٿو في يوم ڪان مقداره 50 الف سنه، 50,000 سال جو هڪڙو ڏهاڙو، 50,000 سال. پٽ چوڻ ۾ ته زبان سان لفظ سولا ٿا لڳن. مديني واري سائين جي ولادت کي هينئر ٿيا آهن 1500 سال، 1500 سال. گهڻو؟ هي جيڪو ربيع الاول آ، سهڻي نبي جي ولادت جو 1500 سال پورا ٿيا، پر اهو هڪڙو ڏهاڙو جيڪو قيامت جو هوندو نه، 50,000 سال جو ڏهاڙو هوندو. يوم يفر المرء من اخيه، ڀاء ڀاء کان بيزار، پيء پٽ کان ڌار، ماء ٻچن کان ڌار، يار پنهنجي يارن کان بيزار، هر ماڻهو پريشان هوندو. يوم يڪون الناس ڪالفراش المبثوث، ماڻهو ائين هوندا جيئن پتنگ پريشان، بتي جي مٿان، ڏيئي جي مٿان جيئن پچ پچندا آهن، کامندا آهن، پر سڙندا، ٽنگون سڙنديون، مڇرن جون، ائين قيامت جي ڏهاڙي ماڻهو پچندا ۽ پڄرندا. 50,000 سال طويل ڏهاڙو، لمبو ڏهاڙو، بيهي بيهي ٿڪبا. منهنجي سهڻي حبيب جي حديث آ، صحيح بخاري جي اندر، صحيح مسلم جي اندر، سنن ترمذي جي اندر روايت آ. سائين فرمائن ٿا، يجمع الله الناس الاولين والآخرين في صعيد واحد، اڳين کي پوين کي رب هڪڙي ميدان ۾ گڏ ڪندو، پوء يسمعهم الداعي، جيڪو ڳالهائيندو ان جو آواز هڙئي پيا ٻڌندا، جيڪو ماڻهو سامهون ايندو اهي اربين انسان ان کي ڏسندا، ڪنهن کان ڪنهن جي ڳالهه لڪي نه سگهندي. سائين فرمائن ٿا، وتدنو الشمس فيبلغ الناس من الغم والڪرب ما لا يطيقون ولا يحتملون. ماڻهن کي اهو ڏينهن ايڏو پريشاني جو هوندو، ايڏو ڏک جو ڏينهن هوندو جو پوري زندگي ۾ ڪڏهن ڪنهن به اهو ڏک اهڙو نه ڏٺو هوندو جهڙو قيامت جي ڏهاڙو ڏکيو هوندو، دردناڪ هوندو، هيبتناڪ هوندو. ان ڏهاڙي تي فيقول الناس الا ترون ما قد بلغڪم. هڪ ٻئي کي چوندا، يار ڏسو اڄ ته وڏي پريشاني ۾ اچي ويا آهيون، اڄ ته وڏي ڏک ۾، وڏي غم ۾، وڏي مشڪل ۾ اچي ويا آهيون. ههڙو ڏک ڪڏهن نه ڏٺوسين، ههڙو غم، ههڙي پريشاني، ههڙي گرمي، ههڙي تپش زندگي ۾ نه ڏٺيسين. ڀلا هاڻي الله کي هلي عرض ڪيون ته حساب ڪري، پڇاڻو، فيصلو ڪري پوء دوزخ ڏي يا جنت ڏي، رب جي مرضي، پر حساب ته ڪري نه، بيهي بيهي ٿڪجي پيا آهيون. 50,000 سال اڀ پيرا بيهندي بيهندي ٿڪبا، فيأتون آدم عليه السلام، پوء اهي هڙئي ماڻهو گڏجي حضرت آدم وٽ ايندا، بابا سائين، او آدم انسانن جا ابا، تنهنجا ٻچا آهيون، هيڏي نهار ڪيڏي گرمي آ، ڪيڏو ڪاڙهو آ، ڪيڏو غم آ، او بابا سائين اسان تي ٻاجهه ڪر، انت ابو البشر خلقک الله بيده ونفخ فيک من روحه. الله توکي پنهنجي قدرت واري هٿن سان ٺاهيو، تو ۾ روح ڦوڪيائين، ملائڪن کي حڪم ڏنائين توکي سجدا ڪن. ايڏو شان وارو ابو تون به هجين، اسان ههڙي پريشاني ۾ هجون. او بابا آدم، اسان جي لاء ڪا رب وٽ سفارش ڪر، ڪو رب کي عرض ڪر. اشفع لنا، اسان جي شفاعت ڪر، اسان جي سفارش ڪر. الا تري ما نحن فيه، الا تري ما قد بلغنا، بابا ڏسين نٿو اسان ڪيڏي پريشاني ۾ آهيون. پٽ توجه مون ڏي ڪيو، اڄ ڪا تڪليف ايندي آ ڊوڙندا آهيون بابي ڏي، پڪ هوندي آ ته ابو مهرباني ڪندو. ڊوڙندا آهيون امڙ ڏي ته قربائتي اما آهي، اڄ ضرور منهنجي مدد ڪندي. ماڻهو جڏهن پريشاني ۾ پچندا پڄرندا، ٻي ڪا واهر نه ڏسندا، ڊوڙي پنهنجي بابي آدم سائين جي اڳيان اچي آزيون نيزاريون ڪندا. ٻانهون ٻڌندا، هٿ جوڙيندا، بابا اسان ڏاڍي پريشاني ۾ آهيون، الله واسطي اسان جي مدد ڪر. فيقول آدم ان ربي قد غضب اليوم غضبا لم يغضب قبله مثله ولن يغضب بعده مثله. حضرت آدم چوندو، پٽ، او منهنجا ٻچا، اڄ ڏسو نٿا الله کي ايڏي ڪاوڙ آئي آ، ايڏو ڏمريو آ جو ڪڏهن نه ڏمريو، نه وري ڪڏهن اهڙو ڏمربو. الله اڄ ڪاوڙ ۾ آ، اڄ رب جي جلال جو درياء جوش ۾ آ، اڄ الله غصي ۾ آ. انه قد نهاني عن الشجره فعصيته نفسي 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 اذهبوا الي غيري. مون کي الله ڇڏيو هو ته داڻو نه کائجي، پر مان داڻو کائي ويٺس. هاڻي مان ڊڄان ٿو جي مون کون منهنجو رب پڇي ته آدم داڻو ڇو کاڌو؟ مان پنهنجي رب کي ڪهڙو جواب ڏيندس؟ پنهنجي مالڪ جي اڳيان مان ڪهڙو ڪنڌ کڻندس؟ اي منهنجا ٻچا، اي منهنجا پٽ، اڄ مون ۾ همت ناهي جو توهان جي لاء ڳالهائي سگهان. اڄ الله جي اڳيان مان توهان جي سفارش ڪري سگهان، مون ۾ جرئت ناهي. پر اذهبوا الي نوح، نوح نبيء کي وڃي سفارشي بڻايو. پوء اهي هڙئي ماڻهو فياتون نوحا، هڙئي حضرت نوح وٽ ايندا، چوندا يا نوح انڪ انت اول الرسل، اي نوح تون پهريون رسول آن، رب توکي وڏي شان سان نوازيو، الله توکي خليفو بڻائي پنهنجي ڌرتي تي موڪليو، رب توکي عبدن شڪورا، شڪر گذار ٻانهي جو لقب ڏنو هيو. اڄ ڏسين نٿو اسان ڪيڏي پريشاني ۾ آهيون. تون ڪا الله وٽ سفارش ڪر. فيقول ان ربي عز وجل قد غضب اليوم غضبا، او انسانو نٿا ڏسو اڄ رب ايڏو ڪاوڙيو آ جو ڪڏهن به اهڙو نه ڪاوڙيو. مان ڊڄان ٿو رب مون کان نه پڇي ته نافرمان پٽ جي سفارش ڇو ڪئي هئي. مان نه ڳالهائيندس، مون کي منهنجي سر جي آ نفسي نفسي نفسي، مون کي منهنجي سر جو فڪر آ، منهنجي جان جو فڪر آ، مان رب سان ڳالهائي نه ٿو سگهان. اذهبوا الي غيري اذهبوا ابراهيم، وڃو ابراهيم. وري حضرت ابراهيم وٽ ايندا، اها ساڳي گفتگو ٿيندي، ابراهيم به اهو ئي جواب ڏيندو ته مان نه ٿو ڳالهائي سگهان، پر هاڻي توهان وڃو الله جي نبي موسيٰ ڪليم الله. وري موسيٰ وٽ ايندا، موسيٰ به جواب ڏيندو ته مان رب سان ڳالهائڻ جي جرئت همت ست نٿو ساري سگهان، پر وڃو توهان عيسيٰ روح الله وٽ. حضرت عيسيٰ وٽ ايندا، چوندو ته مان الله جي اڳيان ڳالهائڻ جي جرئت نٿو ڪري سگهان، پر ڏس ڏيانو ٿو، وڃو ان در تي توهان جي ٻيڙي ترندي، جي اڄ رب سان ڳالهائيندو ته محمد مير ڳالهائيندو. اڄ جيڪڏهن رٺل رب کي پرچائيندو ته محمد مصطفيٰ پرچائيندو. اڄ جي الله سان ڳالهائيندو ته مديني وارو مير ڳالهائيندو. اي انسانو، اي ماڻهو سڀئي، اذهبوا الي محمد، وڃو وڃو محمد مير وٽ وڃو، سهڻي محمد وٽ وڃو. فيأتون محمدا، پوء هڙئي گڏجي سهڻي محمد جي اڳيان اچي ٻانهون ٻڌندا، عرض ڪندا، اکين مان لڙڪ وهندا. جيڪي هتي چوندا آهن يا رسول الله نه چئو، هتي چوندا آهن نبي کان مدد وٺڻ شرڪ آ، اڄ اهي هڙئي گڏجي منهنجي لڄپال محمد ڪريم جي اڳيون ايندا. فيقولون يا محمد انت رسول الله وخاتم الانبياء، يا رسول الله اوهان الله جا رسول آهيو، اوهان سڀني نبين جي پڄاڻي وارا آهيو. وقد غفر الله لك ما تقدم من ذنبك وما تاخر، يا رسول الله اوهان جي اڳين کي به رب بخشي ڇڏيو آ، اوهان جي پوين کي به رب بخشي ڇڏيو آ. اشفع لنا، اسان جي سفارش ڪيو. الا تري ما نحن فيه، اوهان ڏسو ٿا اسان ڪيڏي مشڪل ۾ ڪيڏي پريشاني ۾ آهيون. پوء سرڪار فرمائيندا، انا لها، صحيح جاء تي پهتايو، اڄ جي الله سان ڳالهائيندس ته مان محمد ڳالهائيندس. اڄ جي الله وٽ سفارش ڪندس، اڄ جي رٺل رب کي پرچائيندس ته مان محمد. فآتي تحت العرش فاقع ساجدا لربي عز وجل. سائين فرمائن ٿا، پوء مان الله جي عرش جي اڳيان ايندس، سر سجدي ۾ رکندس، سجدي ۾ سر رکندس. ثم يفتح الله علي من محامده وحسن الثناء عليه شيئا لم يفتحه ولا احد قبلي. پوء الله تعالي منهنجي لاء زبان جا لفظ کوليندو، مان رب جي اهڙي تعريف ڪندس، اهڙي الله جي واکاڻ ڪندس، جيڪا نه اڳ ڪنهن ڪئي هوندي نه پوء ڪير ڪري سگهندو. مان الله جي واکاڻ ڪري سر سجدي ۾ رکي رب جي اڳيان روئندس. ۽ ٻي روايت ۾ آ، حضور ائين روئندا جو حضور جي سڏڪڻ جو آواز منهنجي آقا جي سڏڪڻ جو آواز محشر جي ميدان ۾ گونجڻ لڳندو. الله فرمائيندو، محبوب اڄ تنهنجي روئڻ جو ڏينهن ناهي، اڄ تنهنجي لڙڪن هارڻ جو ڏينهن ناهي، توسان منهنجو واعدو ٿيل آ، ولسوف يعطيڪ ربڪ فترضيٰ، ڄاڻ تنهنجو رب توکي ڏيندو ۽ ايترو ڏيندو جو تون راضي ٿي ويندين. حبيب اڄ توکي راضي ڪرڻ جو ڏهاڙو آ، اڄ تنهنجي روئڻ جو ڏهاڙو ناهي، اڄ تنهنجي کلڻ جو ڏهاڙو آ. او منهنجا سهڻا محبوب، ارفع رأسک، پنهنجو سر مبارڪ مٿي کڻو، سل تعط، توهان گهرو مان رب ڏيان، واشفع تشفع، توهان سفارش ڪندا وڃو مان رب قبول ڪندو وڃان. محبوب اڄ جيئن تون چوندين تيئن مان رب ڪندس. هو جڏهن قيامت جو ڏينهن ٿيندو ادا، ملائڪ محمد کي سڌ ڏيندو ادا، ٻڌڻ ساڻ ٻاجهارل ايندو ادا، امتي امتي ڪري پيو پڪاريندو مدني ڄام مٺو پار اڪاريندو عربي ڄام اجهو پار اڪاريندو، اسان جو تار مان ٻيڙو تاريندو مدني ڄام مٺو. رب فرمائيندو، حبيب سر سجدي مان مٿي کڻ، چئو تون جيئن چوندين مان رب قبول ڪندس. سائين فرمائن ٿا، فارفع راسي، پوء مان پنهنجو سر مبارڪ سجدي مان کڻندس، فاقول امتي يا رب امتي يا رب امتي. نبين جا لفظ توهان ٻڌا، انهن پئي چيو نفسي نفسي نفسي، منهنجو سر، منهنجي جان، منهنجي جند، پر دلبر نبي چوندو امتي امتي امتي. او مٺا، اهڙو قربدار ڪريم اسان کي مليو آ، اهڙو لڄپال مهربان نبي اسان جي پکي پيو آ، ٻڌاء ته اهڙي نبي جي اچڻ جي خوشي ڪجي يا نه؟ اهڙي نبي جو ميلاد ڇو نه ملهايون؟ ان محبوب جي ملڻ تي اسان ڇو نه جشن ملهايون؟ ٻچا، ننڍا، وڏا، مرد، نياڻيون، هڙئي ميلاد ملهايون جو ايڏو قربدار ڪريم اسان کي مليو آهي. جيڪو ساري جڳ جو سهارو آ، اهو سائين مديني وارو آ. جيڪو ساري جڳ جو سهارو آ، اهو گهوٽ مديني وارو آ. او ملي آدم کي هئي معافي وري، ڏس نوح جي ڪيئن ٻيڙي هئي تري. او ابراهيم جي ڪيئن باهه ٺري، اهو منهنجي نبيء جو نعرو آ. جيڪو ساري جڳ جو سهارو آ، اهو گهوٽ مديني وارو ايندا آ. محشر ۾ سڀئي سوالي، ايندا پير پيغمبر ۽ والي، هوندو شاهه شفاعت جو والي، اهو اهڙو الله جو پيارو آ. جيڪو ساري جڳ جو سهارو آ، اهو گهوٽ مديني وارو آ. مختار نبي سردار نبي آهي، امت جو آڌار نبي آ، غريبن جو غمخوار نبي، جنهن کي در تي سڏي وس وارو آ. جيڪو ساري جڳ جو سهارو آ، اهو گهوٽ مديني وارو آ. او جيڪو ساري جڳ جو سهارو آ، اهو سائين مديني وارو آ. ان ڏهاڙي تي منهنجي سهڻي نبيء کي رب فرمائيندو، حبيب تون چئو مان قبول ڪيان، تون گهر مان عطا ڪيان، تون سفارش ڪر مان قبول ڪيان. فأقول أمتي يا رب أمتي يا رب أمتي يا رب أمتي، منهنجي امت مولا منهنجي امت. فيقال يا محمد أدخل من أمتك من لا حساب عليهم من الباب الأيمن من أبواب الجنة. حبيب پنهنجي امت مان جنهن کي چاهين بنا پڇا جي بنا حساب جي وٺ، جنت جي ساڄي دروازي مان وٺي داخل ڪر. سبحان الله. جن تي تون هٿ رکندين ان کان پڇاڻو به نه، حساب. سبحان الله. ڇا جو ليکو، ڇا جو چوکو، ڇا جو حساب، جيڪو مديني واري جنهن تي هٿ رکيو، جنهن تي لڄپال نبي پنهنجي ڪرم ۽ شفقت وارو هٿ رکي، ان کي نه لهر نه لوڏو، نه قيامت جو پڇاڻو نه حساب. والذي نفسي بيده إنما بين المصراعين من مصاريع الجنة كما بين مكة وحمير أو كما بين مكة وبصرى. سائين فرمائي ته جيڏي مهل منهنجي غلامن کي مان سفارش ڪري وٺي اجازت ڏيندس ته جنت جون چائوٺون دروازن جون پٽي ڇڏيندس. سبحان الله. ۽ چانئٺن جي وچ ۾ ايترو مفاصلو آ، جيئن مڪي ۽ بصريٰ جي شهر جي وچ ۾ مفاصلو آ، ايڏو هڪڙو هڪڙو در وڏو آ، پر جيڏي مهل منهنجا امتي هلندا ته جنت جا در جون چانئٺون پٽجي وينديون، ايڏي رش ڪندا هلندا سڀ جنت ڏي مصطفيٰ جي صدقي. سبحان الله. پوء مديني واري سائين جي توهان کي به شفاعت کپي؟ ڪنهن کي ڪنهن کي شفاعت کپي؟ چاهيو ٿا ته سهڻو نبي توهان جي سفارش ڪري قيامت جي ڏهاڙي بي حساب جنت ڏي وڃو. هڪڙو ڪم ضرور ڪيو. هڪڙو ڪم ڪيو جو رات ڏينهن صبح شام ڪثرت سان درود پڙهو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. عليڪ يا. رسول الله وسلم عليڪ يا. صلات پڙهو، ان ۾ عذر نه ڪيو، عار نه ڪيو، سستي نه ڪيو، غفلت نه ڪيو، خوش ڪيو. مون سان واعدو ڪيو، ڀلا گهڻو نه تڏهن به گهٽ ۾ گهٽ 300 يا 400. انشاءالله. جيڪو 360 ڀيرا درود پڙهي نه، 360 روزانو پابندي سان، تيسين نه مرندو جيسين مديني واري جو ديدار نه ڪري. سبحان الله. تيسين نه مرندو جيسين جنت جون ماڙيون پنهنجي اکين سان نه ڏسي. سبحان الله. خواب ۾ ان کي جنت ڏيکاريندا، او درود پڙهڻ وارا، هي تنهنجي بهشت جي ماڙي. سبحان الله. جيڪو درود پڙهڻ وارو آ نه، ان کي ٽين ڳالهه اها نعمت ملندي جو مرندو ته ڪلمي سان ايمان سان ڏاڍا. سبحان الله. پوء اهڙو ڪم ڪجي يا نه ڪجي؟ ڪجي يا نه ڪجي؟ سست نه ٿي، درود ۾ غفلت نه ڪر، اٿي ويٺي چئو صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. صلات منهنجي مٺي نبيء جي دعا به آهي، دوا به آهي. ڪٺي سمورن ملائڪن سان جا پاڻ پڙهندو خدا به آهي. صلات منهنجي سهڻي نبيء جي دوا به آهي، دعا. ناهي مقرر ڪو وقت ان جو، صلات پڙهه پيو سڄڻ سدائين، اسان کي پڪ ته ٿيندي ان جي محاب مشڪل ڪشا به آهي. صلات منهنجي سهڻي نبيء جي دعا به آهي، صلات پڙهندا ٺري ٿو سينو، وڃي ٿو دل مان قتل ٿي ڪينو، اذان کان جي پڙهين ٿو اڳ ۾، اذان کان اڳ جي پڙهه ته منڪر منافقن ڏي سزا به آهي. صلات منهنجي سهڻي نبيء جي دوا به آهي، دعا به آهي. قيامت. قيامت جي ڏهاڙي ۾ منهنجو لڄپال نبي فرمائي ٿو، ان اڪرم اقربڪم الي اڪثرڪم علي صلاة، جيڪي امتي مون تي گهڻي صلات پڙهندا آهن، قيامت ۾ منهنجي ويجهو ويجهو، سولا سولا، نيڙي نيڙي. سبحان الله. سائين فرمائن ٿا، جمعي جي ڏينهن جيڪو 1000 ڀيرا درود پڙهي، ان جو ڪلهو منهنجي ڪلهي سان گسندڙ هوندو قيامت جي ڏينهن. توکي سائين واندڪائي ملي ته تون درود پڙهين، مشغول آهين ڏاڍو. مشغولي هڪڙي اٿئي موبائل، ٻيو وري هوٽل، ٽيون وڏيري جي اوطاق، هروڀرو ناسون هڻندو وتين. چانهه جي چڪي تي 4 ڪلاڪ چٽ. او مٺا، اهي هوٽلن جو ويهڻ فائدي وارو ناهي، اهو وڏيرن جي اوطاق تي ويهڻ نفعي وارو ناهي. مٺا، مسجد ۾ ويهه، ڀلا جي مسجد ۾ نٿو ويهين، پنهنجي گهر ۾ ئي ويهي چئو صلي الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله، صلي الله عليك يا. ٻڌو ٻڌو، اهو ماڻهو جيڪو مديني شريف وڃي، هڪڙو ڀيرو عشق سان محبت سان مديني وڃي، سائين فرمائن ٿا، انهي جو مون تي حق ٿي ويو، قيامت جي ڏهاڙي شاهدي به ڏيندس، شفاعت به ڪندس. سبحان الله. رب کي عرض ڪندس، مولا هي خشڪن منجهان، هي خانڳڙهه مان، هي خانپور مان ڀاڙا ڀري، ڪرايا ڀري منهنجي مديني ۾ منهنجي زيارت جي لاءِ آيو هو. سائين فرمايو ته ان جي مان محمد سفارش ڪندس الله وٽ، ڇڏائڻ کان سواءِ نه ڇڏيندس. سبحان الله. هلو مديني، هلو مديني، مدينو اکڙ جو ٺار آهي، اتي رحمت، اتي برڪت، اتي دلين جو قرار. هلو مديني، هلو مديني، مدينو اکڙن جو ٺار آهي. انشاءالله، انشاءالله. ڪهڙا ڪهڙا؟ الله. مون کي هڪڙو ماڻهو مديني شريف ۾ مليو، ڏسي ماڻهن کان هٿ کڻائيندا آهيو، نماز پڙهو، سائين هي ڪيو، هي دين جو ڪم ڪيو، ڪڏهن ته هٿ کڻائين ته مديني اچو. الله. چئي مان به هڪڙي ڀيري توهان جي جلسي ۾ آيس، توهان هٿ کڻايو ڪهڙا مديني هلندو، مان به هٿ کنيو، هٿ خالي، پئسو نه ڏوڪڙ. مون پوءِ موٽي آيس، دعا گهريم رات جو، سائين دلبر سائين مون کي هٿ کڻايو آهي ته مديني جو، سائين مون وٽ نه ٽڪيٽ اٿئي، نه ڀاڙو، نه ڪرايو، نه پاس، نه ٽڪيٽ، هاڻي ڪر ڪا مهرباني. چئي سائين مان روئي روئي دعا گهري، هڪڙو ماڻهو مون کي اچي چئي، ابا مديني ويندي؟ منهنجو انڌو گهري هڪڙي اک جي 2 منٽ ته پوءِ ڇا کپي؟ چئي بس تيار ٿي، ٽڪيٽ تنهنجي مون تي. چئي ٿي مان هاڻي مديني شريف پهتو آهيان، جڏهن سائين جن وٽ اچي پهتس ته اتي دعا گهريم، يا رسول الله مون کي دلبر سائين مون کي ترغيب ڏني هئي مديني جي، هاڻي يا رسول الله مون کي هتي دلبر سائين مليا. سبحان الله. چئي ٿي مان عرض ڪري هيئن نڪتو آهيان ته توهان سامهون مليا. منهنجو مديني ۾ ته جا شيءِ گهربي آهي سا ملندي آهي. مدينو جنت آهي نه، وما تشتهيه الانفس، جنت ۾ ماڻهو جا شيءِ گهرندو آهي اها ملندي آهي. مدينو دنيا ۾ بهشت آهي، هتي جا شيءِ گهربي آهي الله اها ڏيندو. سبحان الله. پوءِ ڪي خبر توهان به تياري ڪيو ٿا مديني جي؟ ڪهڙا ڪهڙا؟ الله هڙني کي ديدار نصيب ڪندو. الله ڪريم هڙني کي مديني واري سائين جي زيارت نصيب ڪندو. او مٺا مديني شريف وڃڻ وارا سهڻي نبي جي شفاعت جا حقدار. ۽ ٻيو بانگ ٻڌي، بانگ ٻڌي ۽ پوء بانگ جي دعا آهي، اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت سيدنا محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وابعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة انك لا تخلف الميعاد. پوء چوي اللهم صل علي محمد وآله واصحابه اجمعين. اها دعا ۽ درود پڙهي، بانگ ٻڌي اها دعا اهو درود پڙهي ته انهي سان وعدو آ مديني وارو سائين قيامت جي ڏهاڙي ان جي ضرور شفاعت ڪندو. پوء جيڪڏهن سهڻي نبي جي شفاعت کپي نه ته اها دعا به ياد ڪري ڇڏيو. نماز جي ڪتابن ۾ اها دعا لکيل آ، ياد ڪندو نه، اکر اکر ياد ڪندو ته گهڙي گهڙي تلا. او مٺا، پر ٽي بدبخت اهڙا آهن جن کي مديني وارو سائين شفاعت نه ڪندو. ٽي بدنصيب، الله پناهه ۾ رکي. انهن کي نه مديني وارو شفاعت ڪندو نه انهن کي حوض ڪوثر جو ڦڙو ملندو. بچڻ چاهيندؤ؟ جي پهريون اهو ماڻهو جو حضور جي صحابن کي گهٽ وڌ ٿو ڳالهائي، ابو بڪر کي ناشائسته ڳالهائي، حضرت عمر جي شان ۾ بي ادبي ڪري، حضرت عثمان جي شان ۾ ناشائسته لفظ ڳالهائي، مولا علي کي ناشائسته لفظ چوي، جيڪو يارن مصطفيٰ جي خليفن جي شان ۾ بي ادبي ڪري ٿو، ان کي مصطفيٰ ڪريم شفاعت نه ڪندو، ان کي حوض ڪوثر نه ملندو، ڪوثر جو پاڻي جو ڍڪ نه ملندو ان کي. جيڪو نبي جي يارن جو گلا خور آ، اهو شفاعت محمدي کان محروم هوندو. ۽ ٻيو اهو ماڻهو من ضيع سنتي حرم عليه شفاعتي، جيڪو ڄاڻي واڻي منهنجي سنت کي ضايع ڪري، خبر پئي ته هي نبي جي سنت آ، خبر پئي ته هي نبي جي سنت آ، خبر پئي ته هي سهڻي نبي جي سنت آ، پڪ آ ته هي مديني واري سائين جي سنت آ، پوء به ڄاڻي واڻي سنتون ڇڏي ڏي، سائين فرمائن ٿا حرم عليه شفاعتي، ان تي منهنجي شفاعت حرام ٿي وئي. دل ۾ عهد ڪيو ته انشاء الله نبي جي سنتن تي عمل ڪنداسين. چئو سهڻي نبي جي سنتن تي عمل ڪنداسين. ۽ ٽيون اهو ماڻهو من لم ياخذ من شاربه فليس مني، جيڪو پنهنجون مڇان نٿو ڪٽائي اهو منهنجي امت جو ناهي، قيامت جي ڏهاڙي منهنجي شفاعت نه ڪندس. هي جيڪي چار آڱر نڪ جي هيٺون هي حصو اهو ضرور ڪٽيو. ڀلا هيڏون پاسن واري مڇ رکايو ٿا توهان جي مرضي آ. هي جاء جيڪا آهي سا اها ڪٽڻ، ايڏيون وڏيون مڇون جو چپ ڍڪجي وڃي، چپ انهن مڇن ۾ ڍڪجي وڃي. سائين فرمائن ٿا قيامت جي ڏهاڙي انهي کي منهنجي شفاعت نه ٿيندي، انهي کي ڪوثر جو پيالو نه ملندو. او مٺا، تو اهڙو ڪم ڇو ڪيون جيڪو اسان کي آخرت ۾ محرومي جو سبب بڻجي؟ ڇو نه اهي ڪم ڪيون جن ۾ دلبر محمد راضي ٿي پوي. سبحان الله. ۽ ٻيا اهي بدنصيب آهن جيڪي بانگ ٻڌي نماز تي نٿا اچن. قيامت جي ڏهاڙي مديني وارو سائين فرمائيندو ته وقال الرسول يا رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا، قيامت جي ڏهاڙي رسول چوندو مولا هي اهي ماڻهو اٿئي جن قرآن ٻڌي ڇڏي ڏنو هو، بانگ ٻڌي نماز تي نه ايندا ها، مان محمد انهن کان بيزار آهيان، مان انهن جي سفارش نه ڪندس. او ادا، او مٺا، جي مديني واري جي شفاعت ٿي گهرجي ته پوء پنج وقت نماز پڙهڻي پوندي. پڙهندؤ؟ گهٽ ٿا ڳالهايو. جي ڪهڙا ڪهڙا پنج وقت پڙهندؤ؟ خدا خوش ڪندو. الله مديني واري سائين جي شفاعت جو حقدار بڻائيندو اسان سڀني کي. پنج وقت نماز پڙهو، نبي سهڻي جي سنت ۽ شريعت تي عمل ڪيو، نيڪ رستو اختيار ڪيو، قرآن جي مٿان عمل ڪيو، سهڻي نبي تي ڪثرت سان درود و سلام پڙهو، هتي به وهه واه هتي به وهه واه. ۽ هر ڪو مسلمان پنهنجي حال آهر مصطفيٰ جو ميلاد ضرور ڪن. پنهنجي گهر ۾ ٿورو به گهڻو پوء هن رڳي ڀڳڙا ورهايا ها ته به قبول پئجي ويا. مديني واري سائين جي ڪچهري ۾ زيارت ٿيل سائين جي اڳيان اها ڀڳڙن جي ڳنڍ رکي آ. سائين فرمايو ته ٻچا عبدالرحيم غم نه ڪر، تنهنجي محبت جا ميلاد وارا ڀڳڙا به اسان وٽ پهتا، اسان قبول ڪري ڇڏيا. ولي سڳورو مديني واري سائين سان زيارت ملاقات ٿيس، عرض ڪئي يا رسول الله هي ماڻهو ربيع الاول ۾ ميلاد ٿا ملهائن، يا رسول الله اها ڳالهه توهان کي وڻي ٿي؟ سائين فرمايو ته من فرح بنا فرحنا به، جيڪو اسان جي اچڻ تي خوشيون ٿو ڪري اسين به ان سان خوش ٿيندا آهيون. جيڪو مصطفيٰ جي ولادت تي خوش آ، ڪهڙو ڪهڙا؟ توهان سهڻي نبي جي ولادت تي خوش آهيو؟ سائين فرمايو جيڪو اسان جي ولادت تي خوش ٿيندو آ اسين به ان سان خوش ٿيندا آهيون. مٺا پوء ميلاد ملهايو، ميلاد واري جي فرمانبرداري ڪيو، الله ٻنهي جهانن ۾ ٻيڙا پار ڪندو. وما.